السلام علیکم، میرا نام محمد بلال تے تساں ݙیکھدے پئے ہو میرا یوٹیوب چینل دیسی منڈا کارپینٹر۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ پہلے سارے چینل کر گھنو سبسکرائب تے ویڈیو کر ݙیو لائک تے کر ݙیو شیئر تے گھنٹی دے بٹن کوں لازمی دبائے تاکہ ساری آوݨ والی ویڈیو تساں تک پہنچ سڳے۔ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ اڄ دی ویڈیو ہے سئیں، ہݨ اساں تیاری شیاری کر گھدے، ناشتہ وغیرہ کر گھدے، سارا کجھ تھی ڳئے۔ تے ہݨ میں ونڄݨا ہے کم تے۔ اڄ ول ویسوں کم تے، کم توں ول شہر ویسوں بازار شزار۔ کل تہاکوں پچھلی ویڈیو ݙکھایا سے، مائک گھنݨ ڳیا سے تے مائک ساکوں کونا ملیا مزے دا۔ تے اللہ کردے مل ونڄے مائک، اڄ چکر مریسوں انشاءاللہ اگر ٹائم لڳ ڳیا۔ تے تہاکوں اپڈیٹ ݙیواں اڄ دی، تے اڄ تھی ہے رات بارش، ہلکی ہلکی بارش تھی ہے تے موسم بدل ہالی وی ہے پیا۔ او میں تہاکوں ݙکھا ݙینا، بدل وی ہن پیا، ہلکے ہلکے سورج وی نکل آئے۔ تے رات ہلکی ہلکی بارش تھی، فوہار ہئی تے سردی وی ہئی رات ٻہوں زیادہ۔ تے ہݨ اساں انشاءاللہ نکلدوں کم واسطے، ول ملدے آں تہاکوں کم تے۔ ونڄݨ پہلے سارے دوست ساکوں سݙے، سارا اے آئے ہک سارا ایہو پاڑے دار ہمسایہ آئے۔ تے شاہ زیب وی کھڑے، مال شال گھدی ویندے۔ تے اے جوان صاحب کھڑے، تہاکوں میں ݙکھیں۔ سید بادشاہ ہن، مال شال ویندا پئے زمین اچ گھن تے کجھ چارہ شارہ کرݨ۔ کدھر چلاں؟ ہاں، کدھر چلاں؟ کتھے مربے چلاں؟ لے آیا صاحب مال کوں، مطلب گھاہ شاہ کھوا شوا، زمین کھوا پھرا تے ولا ول ہے۔ کیݙے وینا؟ ہاں، گھر ول۔ تے جوان مال شال، اے جوان دا کھڑے مال ڈھڳی۔ تے ہیندے نال ہی اساں ویسوں، ہک نہ ہک ݙیہاڑے ہیندے مربے ویسوں تے تہاکوں گھما پھرامسوں۔ کیا ہے؟ ہیندے نال ڄلسوں مربے چیندے، تے میکوں جمعے آلے ݙیہاڑے خیرات دی دعوت کیتی ہئی، تے میں نہیں ڳیا۔ جمعے آلے ݙیہاڑے ٹائم نہیں لڳا۔ تے جوان آکھے خیرات ہاتا بݨائے نے، اتھیں ول تہاکوں ڄلسوں ݙکھیسوں، ہاتا ہی ݙکھیسوں اتھیں نے دا۔ چلو، ہاتا وی ݙکھیسوں۔ تے مال ڈنگر ادھے ہی ٻدھے نے سردیاں دا واسطے، ہی واسطے بݨائے نے، کیونکہ گھر جاہ کونا ہئی، ول ٻاہر بݨائے نے۔ تے اے سارے وی، اے وی کارپینٹر صاحب ہن، سارے میرے نال کم کریندا رہ ڳئے، شاہ زیب خان۔ چاچڑ صاحب اگر ݙیکھدے پئے ہووو تے لائک کریو، ہاں۔ لائک کر ݙیو جو۔ تے ظفر خان ہن۔ تے ہݨ اساں ویسوں دکان تے، دکان تے ول ملسوں تہاکوں ٻیا۔ چلو اساں ہݨ ڳئے آں پڄ کم تے، کم تے اساں آ ڳئے آں۔ تے حالی لڳا پئے پھٹیاں دا رش فل توڑ تک، جتھاں مطلب اساں کم کریندے اتھاں وی رش لڳا پئے، بھریا پئے، پوری دکان بھری پئی ہے۔ تے میرے خیال اچ اڄ شاید گاݙی لوڈ کرے تے کم والا منڈا۔ تے ٻی جیڑھی اپڈیٹ تہاکوں اوہو ݙیسے، کیونکہ میں ہوندی اپڈیٹ اوہو مطلب فریمیں دی اپڈیٹ اوہو ݙیسے تے پھٹیاں دی اپڈیٹ میں ݙیساں۔ تے اساں کل پھٹے تیار کر گھدے ہاسے پنج، تے پھٹے پنج تیار تھی ڳئے ہن۔ تے ہݨ انشاءاللہ اساں کم سٹارٹ کرسوں، کیونکہ ساݙا سیٹھ ہا، او ڳیا ہا کراچی، تے اڄ انشاءاللہ وہی ول امسے اڄ دی ݙیہاڑی اچ۔ تے اڄ اوہی ول امسے تے ݙوجھا والا اساں مال شال، چھوکرے آ ونڄن، مال شال کڈھیسن، ول اساں اپݨا کم کریسوں سٹارٹ۔ تے فائنلی ہݨ اساں اتھی دکان تے آ چکے ہیں۔ تقریباً کم سارا ختم تھی ڳئے تے ہݨ تھی ڳئے روٹی the time, تے روٹی کھمسوں، روٹی دے بعد اساں ہیسے ہݨ فارغ۔ تے اوں توں بعد ویڈیو نہیں بݨا سڳیا، کم وچ لڳ ڳیا ہم، ہی واسطے ویڈیو نہیں بݨا سڳیا شروعات تھی۔ تے کم اساں چھت شت سارے کمپلیٹ ہن، تے روٹی آ ڳئی، سارے ٻیٹھے ہن، روٹی کھمدوں، روٹی کھا تے ول تہاݙے نال آندے۔ خان صاحب سارے ٻہہ کے روٹی لڳی پئی ہے۔ بالݨ ݙتا نہیں اونوں 8 مݨ والے نوں۔ او آ رہیا۔ کھا گھدی اسے، ہݨ تھی ڳئے اساں فارغ۔ تے ہݨ نکلسوں ٻاہر، کیونکہ اڄ ہے موسم ٻہوں پیارا، سردی تے ویسے ہے، تے بارش دا موسم ہے۔ تے تہاکوں ݙکھیندے ہیں بارش، بدل ٻہوں زیادہ ہن، تے شاید اڄ امکان ہوون بارش دے وی۔ تے تہاکوں ݙکھیندے ہیں اساں ڄل تے ٻاہر۔ بدل شدل فل لڳے پئن، سارا جیڑھا ہے ماحول بارش دا امکان فل ہے۔ موسم ٻہوں ہی پیارا ہے تے موسم صاحب ایسے نے، موسم ہے نا، کیا ہے، ناں بھل عاصم صاحب لڳے پئن ویلڈنگ تے، دھاڑ مار لاتی کھڑے۔ اڄ تہاکوں ݙکھیندوں عاصم صاحب والے کم لڳے رہندے، گھچا گھچ ویلڈنگ تھیندا پئے، اے سوراخ مریندا پئے، سوراخ مریندا پئے۔ گاڑی کدی تھیندی پئی ہے؟ میرے خاصی نا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ جنگاں توں جڑیاں اݙاویں، میرا ستیاناس کیتی ویندے۔ تے ݙتا صاحب وی تیار ہے، ݙتا۔ جی، جی، السلام علیکم۔ کیا کریندا پئیں؟ بس کم کرݨا وی ٻیا کیا۔ کر، کر، جلدی کر۔ اے جوان لڳا پئی کٹائی کرݨا۔ تے اساں ویندے پئے ہاں گھر۔ تے ٹیٹن ٻیٹھے میرے نال تے کھندا پئے چرگے، پیس شیس بݨے پئن تے اساں ہݨ ونڄݨا ہے پیس شیس کھاوݨے۔ تے جوان کریندے پئن دکان بند، مال شال سارا رکھیندے پئن اندر۔ عمیر صاحب لڳے پئن تے استاد شاید مال مݙی گھن گھدی ہے۔ ہائے میں سئیں اپݨا لکھت کرائی ہے۔ اچھا، اچھا۔ میں آکھیا مال مݙی لا گھدی ہے تے اربیلا خان آیا کھڑے۔ السلام علیکم۔ فائنلی ہݨ اساں نکلسوں گھر تے گھر ونڄݨا ہے۔ گھر ونڄ تے ولا انشاءاللہ گھر دا ہی ماحول ݙکھیسوں۔ تے اڄ اساں اپݨے ماموں نال وی ملسوں، ریڑھی دی دکان کھولی کھڑے۔ تے ٹیٹن نال تھوڑی گفتگو کرو، ٹیٹن کیا کہندے۔ ہاں بھائی، حال احوال تے کر۔ ٹیٹن کہندا پئے لائک کرو، لائک کرو، شیئر کرو اور سبسکرائب کرو۔ سبسکرائب نہیں آکھو۔ تے ہݨ اساں ویندے ہاں گھر تے ول تہاکوں ملاقات کریندے ہاں گھر۔ تے اگر ٹائم لڳا تے رستے دی ویڈیو بݨیسوں، اگر نہ لڳا تے ول ویسوں گھر اساں۔ کم والا منڈا ٻیٹھے تے او کریندا پئے ویڈیو ایڈیٹنگ، ویڈیو ایڈٹ کر تے اڄ ویڈیو اپلوڈ کریسی تے میں ویڈیو اپلوڈ کر چکیا ہاں۔ تے ظہیر صاحب ہݨ ملدوں ولا گھر ڄلدے۔ ہاں۔ کھیݙ۔ پچھے، پچھے تے ونڄ، پچھے تے۔ پچھے تے، اتھاں، اتھاں ونڄ۔ پرے کر، پرے کر، اتھاں، اتھاں۔ تے ٹیٹن صاحب ساکوں ݙکھیندے پئے جھمر۔ آہ، ٹنگ، ڈنگا، ڈنگا۔ آہ، آہ، اوہ، اوہ، اوہ۔ ٹیٹن جھمر، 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 جھمر تے مولوی کھڑے سارے کھڑے۔ ہاں۔ آہ، آہ، ٹنگ، ڈنگا، ڈنگا۔ آہ، آہ۔ تے فائنلی، فائنلی اساں ہݨ ودے ہاں رستے دے وچ تے اساں ویندے پئے ہاں گھر۔ تے ٹیٹن مال شال، ٹیٹن کھیݙدا پیا جی، مال شال پکیا پئے۔ ٹیٹن دا ابا ہے کراچی دو، تے لڳدے ٹیٹن دا ابا اڄ ولا چرگے شرگے آندن کراچی دو۔ تے ٹیٹن ویسے اڄ ولا مال شال کھاوݨ۔ ہائے، مزے مزے۔ تے بارش تھیندی پئی، ٹیٹن بارش کتھاں تھیندی پئی؟ تھیندی پئی، کتنی تھیندی پئی؟ کتنی؟ ہاں، ٹیٹن متھے تے کݨیاں ڈالیاں پئے۔ بارش شروع تھی پئی ہے۔ ہائے، ہائے، ڈرامہ۔ ٹیٹن کھیݙدا پئے، بارش آندی پئی ہے تے موبائل ویسے پس۔ ہاں، تے موبائل پس۔ ہاں۔ تے ہاں، ٹیٹن جھمرا شمرا ہی پیندا پئے۔ تے ہائے ہائے، آؤٹ the. Titan جھمرا شمرا پیندا ٻیٹھے۔ تے ٹیٹن تہاکوں تھوڑی نقل کر ݙکھیسے۔ ساݙے ہک ملنگݨی ہے، اوندی نقل ہے۔ ہاں، ہاں۔ اوئے، اوئے۔ او کیویں کریندے؟ ابا کیویں مندے کڈھیندے؟ ݙس سہی، ݙیکھ پر۔ ݙس۔ ݙس سہی، کیویں مندے کیویں کڈھیندے؟ ݙس۔ ݙس یار، ݙس۔ ایویں نہ کر، ݙس۔ کیویں مندے کڈھیندے؟ صحیح طریقے، صحیح جیویں کڈھیندے۔ تے لڑدا کیویں ہے؟ نہ، نہ، اوویں، اوویں، اوویں لڑدا کیویں؟ تے اساں ٹیٹن ہے میرے نال، تے ٹیٹن ساکوں گانا سݨیسے ہݨ تھوڑی دیر۔ ہاں۔ صحیح طرح آکھ نا۔ موسم بڑا پیارا ہے، اے اتے سے بدل شدل آئے۔ تے اساں ہݨ ویندے پئے ہاں کم تے۔ اساں پیس کھاوݨے، پیس بس۔ ٻیا کجھ نہیں کرݨا ہے، ٹیٹن مال کھاوݨے اڄ بݨ کے۔ سدھے مال کھاوݨے ٹیٹن۔ پڄ تے اتھاں ایسے تے ہݨ ویساں میں گھر اپݨے۔ گھر ڳیاں پڄ تے بارش تیز شروع تھی ڳئی ہے بارش۔ تے اڄ ساکوں ݙیو اجازت، انشاءاللہ اڳلی ویڈیو ملسوں۔ اگر ایہ ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہووے تے ساݙے چینل کوں کر ݙیو سبسکرائب تے لائک شیئر لازمی کرائے۔ ساکوں ݙیو اجازت، السلام علیکم۔